بسم اللہ، بسم اللہم صل علی محمد وآل محمد۔ سادات مومنین تشریف رکھو، آخری مکاݨ ہݨ جناب دے سامݨے۔ زینت صف اعلیٰ، ذاکر باعمل، ذاکر خوش عقیدہ، شہنشاہ ذکر مصاحب دارالمصاحب، ذاکر مسافر شام جناب ذاکر مرید ہاشم صاحب کاٹھاں والا ذکر محمد و آل محمد بیان فرماسن اور انہاں توں بعد ماتمداری ہوسی۔ تمام مومنین دی اپیل ہے کہ پرسہ پڑھ کے جائے تشریف رکھو۔ بسم اللہ بابا۔ اللہم صل علی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک صلواتک علیہ ولیا وحافظا یا رب محمد و آل محمد، صل علی محمد و آل محمد وعجل۔ یا صلوات پڑھو۔ انوں رکھو۔ بیماراں دی شفایابی واسطے بلند صلوات پڑھو۔ اللہم صل علی محمد و آل محمد۔ امام زمانہ دی آمد تے اکھاں بند کر کے اچی صلوات پڑھو۔ اللہم صل علی محمد و آل محمد۔ نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ حیدری، یا علی۔ دعا اے جملہ مومنین مومنات دا۔ پاک ذکر تے ٹر آیا، ہنجوں آیا، امام زمانہ اپݨی بارگاہ چ منظور فرماوے۔ بانیان مجلس سادات عظام دا صف ماتم وچھایا، نذر نیاز لنگر طعام، ذاکراں دی پڑھائی، میں اخیر دی ڈپٹی، شام دی مسافرہ سئیݨ منظور فرماوے۔ جیڑھے مومن بے اولاد ہن، اللہ ذکر دا صدقہ جھولیاں آباد کر۔ جیڑھے مومن بیمار ہن، اللہ شفا ݙیوا۔ جتنے مومنین مومنات حسین مظلوم دے منݨ والے اس دنیا توں چلے ڳئے ہن، کوئی وارثاں آلا ہا یا کوئی بے وارث ہا، خصوصاً اڄ دی مجلس تے جتنے مومنین مومنات تشریف گھن آئن، انہاں دے جو بزرگ لواحقین چلے ڳئے ہن، اور خصوصاً بانیان مجلس سادات عظام دے جو بزرگ لواحقین چلے ڳئے ہن، اللہ انہاں دے درجات بلند فرما۔ ساݙی لکھاں دی ہکا دعا ہے، ساݙے وارث دا جلد ظہور فرما، اکھیاں کوں زیارت کرا۔ اللہ اس قابل بݨا جو امام زمانہ آکھن جو ساݙے نام لیوائن۔ اللہ ذکر دا صدقہ سید علی رضا شاہ کوں حسین دی بھیݨ اپݨے ویر دی ملازمت اچ حصہ ݙے۔ اللہ اوندے والد کوں صحت کاملہ عطا فرماوے۔ جوان ہمیشہ جوانی ہنڈھاون۔ سارے اچی صلوات پڑھو۔ نسب شریف وی تھیندا ہے تے صرف علی والا۔ نسب شریف وی تھیندا ہے تے صرف علی والا، نیک نام سݙیندا ہے تے صرف علی والا۔ ایں نام پاک دا معجزہ اے ہے جو مرݨ دے بعد وی جیندا ہے تے صرف علی والا۔ سادات دا حکم ہئی، میں کمزور جیہاں بندہ، ایویں ہولے ہولے تساں جیوو، تہاݙے ٻچڑے جیون۔ مومن دی موت نہیں ہوندی۔ تبادلہ ہوندا ہے، انتقال ہوندا ہے۔ سمجھیندے ہو نا؟ مومن دی موت نہیں ہوندی، مومن دا انتقال ہوندا ہے، تبادلہ ہوندا ہے۔ سمجھ آندی پئی ہے نا؟ مویا تاں مردود۔ سݨدے ٻیٹھے ہو نا؟ مویا تاں مردود، نہ فاتحہ نہ درود۔ جیڑھا بھی جیڑھا قرآن آکھے نا مومن، مومن دی موت کوئی نہیں۔ سݨدے پئے ہو نا؟ خوش قسمت ہے او بندہ جیندے 14 راہبر ہوون۔ سادات دی نگری ہے، سیداں دا حکم ہے، تے میں ایویں مولا دا ملنگ جیہاں ذاکر ہاں، کوئی ذاکر نہ۔ بندہ کلھیں ودا ہووے تاں سوچے، اللہ ساکوں او راہبر ݙتن جنہاں دا اللہ آہدے انہاں دا ناں چیسو تاں ثواب، انہاں تے درود پڑھسو تاں ثواب، جے نعرہ مریسو تاں ثواب، جے ذکر کریسو تاں ثواب، جے انہاں دا ذکر سݨسو تاں ثواب، انہاں دی زیارت کریسو تاں ثواب۔ سݨدے ٻیٹھے ہو نا؟ سمجھ آندی پئی ہے نا؟ تو وت حکم ہے انہاں کوں منو، انہاں کوں سوچو نہیں۔ سوچیندا اوکوں ہے جیڑھا سمجھ اچ آندا ہووے۔ انہاں دے، سارے ٻولو حیدری۔ انہاں دے گھر دے نوکراں دی سمجھ ملائکہ کوں نہیں آندی۔ سݨدے ٻیٹھو، نماز تاں ہر بندے تے واجب ہے، جیڑھا پڑھدے واجب ہے، جیڑھا نہیں پڑھدا واجب ہے، جیکوں آندی ہے واجب ہے، جیکوں نہیں آندی اوں تے ہی واجب ہے۔ نماز اللہ دا قرض ہے، لیکن ہر مذہب دے عالم آکھے بے دلیل پڑھو۔ انہاں آکھے بے دلیل پڑھو، بے دلیل اساں تاں نہیں پڑھ سڳدے۔ اساں سیدہ تو دعا کرݨی ہے۔ اساں چھیویں معصوم دے ہک بندے سوال کیتے، صلوات پڑھ گھنو۔ ڳل دی سمجھ آندی پئی ہے نا؟ چھیویں مولا تے ہک بندے سوال کیتے، مولا، او جیڑھی نماز ہے نا، بے دلیل نماز تاں میں اللہ دی پڑھداں، جئیں ویلے ہی پڑھداں خیال آندن، دلیلاں آ ویندین۔ مولا اے فرماؤ، او ولا نماز کیویں پڑھاں؟ جیڑھی بے دلیل ہے، او میں کیویں پڑھاں؟ امتی نہ ٻلیسن تاں خیر ہے، سید نہ ٻلیسن تاں میکوں ارمان لڳسی۔ مولا، او جیڑھی بے دلیل نماز ہے، او ولا کیویں پڑھاں؟ معصوم فرمایا، جیڑھی اس خالق مالک دی بے دلیل نماز ہے، او صرف اساں 14 پڑھدے ہیں۔ او جیڑھی بے دلیل نماز ہے، اے سائیں ہوݨی ٻیٹھن، پراݨے بندے نا، بے دلیل دا مقصد کے ہے؟ بے دلیل دا مقصد ہے نماز دی نیت کر تے اللہ نال ڈائریکٹ تھی ونڄ۔ نہ اے نہ ہووے نماز دی نیت اتھاں کریں، ودا نماز پڑھدا ہوویں، کھڑا اتھاں مصلے تے ہوویں، ڳیا سرگودھے ودا ہوویں نماز دے وچ وچ۔ سݨدے ٻیٹھو نا؟ معصوم فرمائے، او بے دلیل عبادت اس مالک دی اساں 14 کریندے ہیں، تہاݙے اتے حکم ہے اوندا سجدہ کرو۔ اوندا سجدہ، جیندا اساں سجدہ کریندے ہیں، تساں اوندا سجدہ کرو۔ سمجھ آندی پئی؟ ویسے تاں ہݨ کرݨی نہیں چاہیدی، میں ملنگ جیہاں بندہ، میری مجال ہے۔ جے ٻاہر بندے پچھدن، توں پڑھدا ہیں علی ولی اللہ؟ توں نہیں پڑھدا علی ولی اللہ؟ اگر نماز پڑھسیں تاں علی ولی اللہ پڑھسیں نا۔ حیدری۔ جے بندہ نماز ہی نہ پڑھدا ہووے، چھڑا پچھے ودا۔ سمجھ آندی پئی ہے نا؟ پچھدا او ہے جیڑھا پڑھدا نہیں۔ نماز پڑھسیں نا، نماز واجب ہے بھائی، ہر بندے تے واجب ہے، لیکن جملہ آکھݨا چاہنداں، پریشان تاں نہیں تھیندے پئے؟ جملہ آکھݨا چاہنداں، نماز واجب ہے، ہر بندے تے واجب ہے، مگر 14 سالاں دے بعد واجب ہے۔ انہاں ٻچاں تے اڄاں واجب نہیں۔ حالے انہاں تے واجب نہیں۔ 14 سالاں بعد نماز ہر انسان تے واجب ہے۔ جیڑھی چیز 14 سالاں بعد ہر انسان تے واجب تھیوے، او اللہ دی نماز ہے۔ جیڑھی شے ماء دی جھولی چوں واجب تھیوے، او علی دی ولا ہے۔ ہاں، پہلے ولا ہے، پھر نماز ہے۔ جیڑھی چیز ماء دی جھولی چوں واجب ہے، حیدری، نعرہ حیدری۔ سݨدے ٻیٹھے ہو نا؟ جیڑھی شے ماء دی جھولی چوں واجب تھیوے۔ اچھا، اے ݙسو، اے پڑھݨ توں پہلے ٻچہ چھوٹا ہوندا ہے، ایویں؟ تے اوکوں گھر والے بھیݨاں، بھرا، پیو، ماء آہدن، توں آکھ یا علی۔ اے سامݨے علم ݙکھیندے ہیں، او اتھوں اڄاں نہیں ٻلیندا۔ حالے اتھوں نہیں ٻلیندا۔ او علم دو ݙیکھ کے وت ایں کریندے۔ سمجھ آندی پئی ہے نا؟ کریندے نہیں کریندے یار؟ ہیں؟ ٻلیندا نہیں، عزا دے ماتم گر۔ مولا دی ولا اتھائیں واجب ہے نا؟ سݨدے ٻیٹھے ہو؟ پچھا نہ کرو، پچھا نہ کرو۔ انہاں واسطے حکم ہے، صرف انہاں کوں منو۔ جیں منے او سلیمان بݨے۔ جیڑھا پچھدا رہیے حالے ودے لالا، شیطان بݨے۔ سݨدے ٻیٹھے ہو نا؟ انہاں واسطے حکم ہے، منو۔ انہاں کوں سوچو نہیں۔ نماز بے دلیل اساں نہیں پڑھ سڳدے۔ سجدہ واجب ہے۔ ہر بندے، علی والا ہووے تے نماز نہ پڑھدا ہووے، جیندی تھیندی نہیں، او ٻاہر آندا نہیں۔ جنہاں دی تھیندی، او ویندا نہیں۔ سݨدے ٻیٹھے ہو نا؟ نماز واجب ہے۔ بے دلیل اساں نہیں پڑھ سڳدے۔ اتھائیں سیداں دی نگری ہے، جملہ ٻہوں اوکھا ہے، آہدا میں پیا۔ کیونکہ بندہ ایکوں چکر اتنا ݙتا ہے۔ چکر سمجھیندے ہو؟ ہر بندے آکھے بے دلیل پڑھو۔ اساں اللہ نال ہک تھی سڳدے ہیں؟ کجھ بندے تے ایں واسطے نہیں پڑھدے، جلے تھیندی نہیں۔ دلیلاں آندیاں، خیال آ ویندن، تھیندی نہیں، ولا کیویں پڑھوں؟ اللہ دی کائنات وچ بے دلیل نماز آئی تو صرف مجلس حسین آئی۔ جیڑھا بندہ ای حسین دے ذکر تے آکھے، اے ہݨے جو مصائب سݨدے ٻیٹھے ہاوے، تہاݙا کنہیں خیال ہئی؟ مومن دی تار مل ویندی ہے، انہیں ڈائریکٹ تھی ویندن۔ ذاکر کربلا دا واقعہ پڑھے، مومن دا ذہن کربلا۔ ذاکر شام پڑھے، مومن دا ذہن پہلے شام۔ ذاکر مدینہ پڑھے، مومن پہلے مدینے۔ ذاکر کوفہ پڑھے، مومن پہلے کوفے۔ اے بے دلیل نماز ہے۔ صلوات سارے اچی پڑھو۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات الحمد۔ للہ رب العالمین۔ الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين۔ بلند صلوات۔ ہووی مبارک بھیݨ علی اکبر دی۔ تے سݙ آکھیے ہک ہمسائی۔ کیڑھی ڳالھ؟ تیݙے شہر دے ٻاہروں جنج اکبر دی، او گھن آئی اے سئیݨ دی ڄائی۔ اٹھی ملی اکبر کوں، لوہندی ودی اے، آہدی ویرݨ سہرے پائی۔ بھل نہ ڳیا، تھک نہ پیا۔ سیدا، او سخت میں زندگی چ کݙاں نہیں پڑھا۔ بزرگ ایویں پڑھدے ہن، مدینے دیاں وسدیاں، جیکوں اڄݨ سمجھ نہیں آئی، حسین دیاں نوکرانیاں، لفظ گھنسے۔ او آہدے ہوندے ہن، اتنا غریب سمجھا نے علی اکبر دی بھیݨ کوں۔ اوکوں جگا کے ودیاں آہدین، توں منہ ݙکھلاوی کیا ݙیسیں، او جݙاں ملسی آیا بھرڄائی۔ آباد ہو یار، آباد ہو یار۔ او اٹھی ملی اکبر کوں، سکدی ودی اے، تے آہدی ویرݨ سہرے پائی۔ لفظ تاں ایہو ہا، توں منہ ݙکھلاوی کیا ݙیسیں، جݙاں ملسی آیا بھرڄائی۔ طاقت نہیں۔ میݙے ویݨے نال آسے مسے میݙی پنی ہوئی کھرائے تے مدینے چ اعلان، اعلان سݨے ہوئے وے؟ اتھے ہی تھیندن، تھیندن۔ اے اعلان سݨسے نا، اتھاں نہیں تاں کلھے یاد آئے تاں رو پوسے۔ مدینے چ اعلان، مدینے دے لوگو، مدینے دے لوگو، جیڑھے مدینے دے سردار 28 رجب دی ادھی رات ویلے وطن توں ٹرے ہن، انہاں چوں جیڑھے بچ ڳئے، او شہر دے ٻاہروں آئے ٻیٹھے ہن۔ آباد رہو یار، آباد رہو یار۔ مدینے دے لوگو، او مدینے دے لوگو، جیڑھے مدینے دے سردار 28 رجب دی ادھی رات ویلے وطن توں ٹرے ہن، انہاں چوں جیڑھے بچ ڳئے، انہاں چوں جیڑھے بچ ڳئے، او شہر دے ٻاہروں آئے ٻیٹھے ہن۔ آباد رہو یار، آباد رہو۔ مدینے دے لوگو، او مدینے دے لوگو، او جیڑھے مدینے دے سردار، 28 رجب دی ادھی رات ویلے وطن توں ٹرے ہن، انہاں چوں جیڑھے بچ ڳئے، انہاں چوں جیڑھے بچ ڳئے، او شہر دے ٻاہروں آئے ٻیٹھے ہن۔ تہاݙے ٻچڑے جیون۔ عورتاں مرداں دے ٹولاں دے ٹولے۔ میں مصائب لمبا پڑھنا، جتنا سݨسو، جیلے تھک پوسو میں دعا چا منگساں۔ ہک مستوراں دا ٹولا اعلان سݨ کے حسین دے در تے رک ڳئی ہن۔ ہک آہدی ہے، اوکوں نال گھدی ڄلوں، جیڑھی سکدی ودی ہے۔ ݙوجھی مستور آہدی ہے، اوکوں بھرا گھن ڳیا ہوسی۔ تریجھی کھڑی آہدی ہے، تھیا تاں اعلان ہے، اوکوں اکبر دے ہجر مکا چھوڑے۔ او متاں نسݨا ہووے، لڳیاں ڄلوں، جے ہوسی تاں نال رلائی ویسوں۔ آباد ہو یار، آباد ہو یار۔ نہ ہوسی تاں نال رلائی ویسوں، نہ ہوسی تاں لڳیاں ویسوں۔ آباد رہوے۔ ہک آہدی ہے، بھرا گھن ڳیا ہوسی۔ ٻئی آکھے، تھیا تاں اعلان ہے، متاں نسݨا ہووے۔ لڳیاں ڄلوں، ہوسی تاں نال گھدی ویسوں، نہیں تاں لڳیاں ویسوں۔ شبیر دے ویڑھے آئیاں، 40 گھر دا دروازہ بند ہے، اکبر دی بھیݨ نظر نہیں آئی۔ ہک مستور آہدی ہے، اتھاں نہ ݙیکھو۔ کتھاں ݙیکھو؟ اتھاں ڄل ݙیکھو، جتھاں 28 رجب دی دیگر ویلے آہدی کھڑی ہئی، توں میݙا ناں لکھ چا، متاں بابا نال گھدی۔ توں میݙا ناں لکھ چا، متاں بابا نال گھدی ونڄے، میکوں اکبر دی شادی بچا۔ یعنی عباس دے در تے آئی، نظر نہیں آئی۔ میں آہداں ساہی کڈھ کے میرے ویݨ ترے سݨو۔ ہو سڳدے اڳاں پڑھݨ دی ضرورت ہی نہ پوسی۔ ٻئی مستور آہدی ہے، اتھاں نہیں، اتھاں ڄلو۔ جتھاں بھرا کوں کھڑی آہدی ہئی، توں اتھاں ہی پیرے لا ݙے۔ او لگڑی حویلی ہے، میں بیمار ہاں۔ اکبر بھرا، تساں ٹر ونڄݨا ہے، میں کلھے مر ونڄݨا ہے۔ جوانی ہووے، جوانی ہووے، آباد رہو۔ ایہے ویݨ ہن سیدزادہ، انہاں ویݨاں توں پہلے میݙے ساہ مک ونڄن۔ ایݙے اوکھے ویݨ ہن علی اکبر دی بھیݨ دے، ٹریاں اتھائیں آ کھڑی ہن۔ بھرا دے پیراں تے منہ۔ بھرا دے پیراں تے منہ۔ اے نوجواناں دے حصے دے ویݨ ہن۔ علی اکبر نال ہک تھی کے، ہک سمجھیندے ہو نا؟ بزرگ آہدے ہن، سݨدی آئی تاں صرف اکبر۔ اکھیں دے سامݨے ہا تاں صرف اکبر، جگر تے ہئی تاں صرف اکبر۔ جیڑھا بندہ زندگی چ نہیں رنا، او بندے دی اکھ دا ضامن آں، اکبر نال ہک تھی کے۔ ہک۔ جیڑھے ایہے ویݨ ہن ٻہوں اوکھن۔ عراق دو منہ، اکبر نال ہک تھی کے پہلا پہلا ویݨ کر کے آکھیا، اکبر بھرا، ہݨ میں ٻڈھڑی تھی ڳئی ہاں۔ آباد رہویں یار، آباد ہو۔ اکبر بھرا، ہݨ میں ٻڈھڑی تھی ڳئی ہاں۔ اے ویݨ سوکھا سݨائی، ویݨ اے اوکھا جیڑھا میں ہݨ کرݨا ہے۔ میں آہداں ساہی کڈھ کے سݨو۔ ݙوجھا ویݨ، اکبر بھرا، ہݨ میں ایݙی غریب تھی ڳئی ہاں۔ اکبر بھرا، ہݨ میں ایݙی غریب تھی ڳئی ہاں۔ بی بی آہدی ہے، میکوں آندا ݙیکھ کے بھراواں آلیاں بھیݨیں بھرا لکاوݨ لڳ ویندے۔ اچے اچے لہجے نال آہدیاں ہن، بھرا لکا گھنو، ہݨ بھراواں موئی آ ڳئی ہے۔ او میکوں آندا ݙیکھ کے بھراواں آلیاں بھیݨیں بھرا لکاوݨ لڳ ویندیاں ہن۔ آہدیاں ہن، بھرا لکا گھنو، بھراواں موئی آ ڳئی ہے۔ آباد رہو یار، آباد رہو یار، آباد رہو۔ ہݨ میں بھراواں موئی ہل ڳئی ہاں۔ تریجھا ویݨ، اکبر بھرا، دفن تاں اوہی تھی ویندن جنہاں دا کوئی نہ ہووے۔ ہݨ میں بچدی نہ۔ دنیا توں ٹر ڳیوم، غسل مل پوسم، کفن مل پوسی۔ ہک ارمان ہے جیڑھا میکوں کفن اچ نہ بھلسی۔ اکبر بھرا، جنہاں بھیݨیں دا جنازہ بھرا نچوے، او جنازے سوہݨے نہیں لڳدے۔ او جنہاں بھیݨیں دے جنازے نال بھرا نہ ہوون، او جنازے سوہݨے نہیں لڳدے۔ آہدی ہک دفعہ لڳا میکوں دفن کر ونڄے، بھیݨ مرݨ آلی ہے۔ آباد ہوویں۔ ہک مستور ودی ہے جاڳ، سڄݨ والا ہے نی۔ واتی علی اکبر نال ہک رہی۔ ݙوجھی آہدی ہے، میں جڳیندی ہاں جاڳ، بابا ول آئی۔ واتی علی اکبر نال ہک رہی ہے۔ تریجھی آہدی ہے، ہٹ ونڄو، میں جڳیندی ہاں۔ میری سیݨ دے کن نال منہ رکھ کے آہدی ہے، جاڳیا، اکبر ول آئے۔ اکبر دا نام ہے، مٹی توں سر چا کے آہدی ہے، کنوارا ہے یا اماں پرنائی آندی ہے۔ آہدی ہے، ہک کلا آیا ہے یا بنری نال گھن آیا ہے۔ اوکوں آکھو اندر لڳا، میں لوڑی ودی ہاں۔ آباد رہویں، آباد رہویں، آباد رہویں، آباد رہویں۔ کنوارا ہے یا اماں پرنائی ہے۔ بی بی آہدی ہے، کلا آیا ہے یا بنری نال گھن آئے۔ اساں اعلان سݨے، تہاݙی مہربانی جڳایا ہی وے۔ میں کئی گھنٹے ہی میں پڑھ ویندا، تساں تھک ویسو۔ بی بی آہدی ہے، جڳایا وے، تہاݙی مہربانی۔ او تھکے آندے ہوسن، میں بے زبان۔ او مہمان ہن، میݙے نال ویڑھے صفا کراؤ۔ اوکھے لفظاں تے آ ڳیاں، دائیاں کوں نال لا کے ٹری، پہلے پہلے پیو دا دروازہ کھولیس۔ توں اشارہ سمجھیں تے ایہو ہکو جملہ ہی ٻہوں ہے۔ بزرگ ایویں پڑھدے ہن، پیو دا کمرہ کس نال صفا کیتے سئیں؟ ضعیف چادر نال۔ ہک کمرہ صفا کر کے ودی آہدی ہئی، اے دھیاں اوہے ہنی جیڑھیاں نال گھن ڳیاں۔ او بابا، میں تیری ٻڈھڑی دھی ہاں، میں مٹیاں تے رل ڳئی ہاں۔ پیو دی مسند ہک دیوار دے نال بݨائی ہس، کمرے دے اندر ہک دیوار۔ وت چاچے عباس دا کمرہ، چاچے دی مسند دروازے دے سامݨے۔ تھک پئے ہو۔ پیو دی ہک دیوار نال، چاچے دی سامݨے۔ دائیاں آہدن، بی بی، بابے دی اتھاں بݨائی ہئی، چاچے دی سامݨے کیوں بݨائی ہئی؟ آہدی ہئی تاں چاچا ٻہسی، میں چاچے دے ݙیہدے ویڑھے دے درمیان مٹی تے ونڄ ٻہساں۔ میکوں چاچا آکھسی میݙے ݙیہدے مٹی تے نہ ٻہہ، میں آکھساں توں اڄ پیا ݙیہدیں۔ او تساں جݙݨ دے ٹرے آئے، تئیں مٹی تے سمدی آئے، ملواوݨ والا کوئی نہ۔ آباد، آباد ہووے، آباد ہووے، تہاݙے ٻچڑے جیون۔ چاچا آکھسی میݙے ݙیہدے مٹی تے نہ ٻہہ، میں آکھساں توں اڄ پیا ݙیہدیں۔ اتھاں ہی سمدی اے، تھکݨا نہیں۔ میں نوجواناں دے حصے دا ویݨ پڑھݨا چاہنداں۔ وت ہک کمرے دا دروازہ کھولیس، کمرہ صفا کیتا۔ بزرگ ایویں پڑھدے ہن، ہک دیوار نال بھرا دا پلنگ۔ توں کفن اچ نہ روویں، میں ذاکری پنی نہیں۔ ٻئی دیوار نال بھرڄائی دا پلنگ۔ وت سݨ، ہک دیوار نال بھرا دا پلنگ، ݙوجھی دیوار نال بھرڄائی دا پلنگ۔ وت علی اکبر دی بھیݨ دائیاں دو ݙٹھے۔ ہولے ہولے آہدی، اتھاں میݙا بھرا ٻہسی، اتھاں میݙی بھرڄائی ٻہسی۔ وت سݨ، اتھاں بھرا، اتھاں بھرڄائی۔ بی بی آہدی ہے، میں ݙوہاں پلنگاں دے درمیان اتھائیں مٹی تے ٻہساں۔ آہدی ہے، بھرڄائی میکوں نہیں ڄاݨدی، او آکھسی، اکبر اے ݙسا، اے ٻڈھڑی کون ہے؟ او میں آکھساں، بھرڄائی تیں نہیں سنڄاتا، میں ایندے ونڈے دی بھیݨ ہاں۔ ماتم کرنا، آیا جو رووݨ، آباد ہوویں، آباد ہوویں، آباد ہوویں۔ بھرڄائی آکھسی، اکبر اے ٻڈھڑی کون ہے؟ میں آکھساں، توں نہیں ڄاݨدی، میں ایندے ونڈے دی بھیݨ ہاں۔ اکبر آکھسی، ڳل لا، میں آکھساں، میں رٹھی ہوئی ہاں۔ بھرڄائی میکوں آکھسی، بھیݨ ایندے۔ بھیݨ ایندے، بھراواں نال جھیڑے نہیں ہوندے۔ بھیݨ ایندے بھراواں نال جھیڑے نہیں ہوندے۔ بھرا کوں مل، میں لوندی ودی ہاں، ݙاڑھی وی چمساں۔ آباد رہویں یار۔ تساں وسدے رہو، ٻہوں سوہݨا سݨائی وے۔ کئی لفظ ٻئے آکھݨے چاہنداں۔ تھک تاں نہیں وے پئے؟ پڑھاں نا۔ ویڑھے صفا کر کے دائیاں کوں نال لا کے علی اکبر دی ٻڈھڑی بھیݨ۔ سوکھا نہیں وی سݨا۔ ہک ہتھ سوٹی تے، ݙوجھا ہتھ کمر تے، ٹر ڄلی اے سڄݨاں کوں ملݨ، ٹر ڄلی اے سڄݨاں کوں، ٹر ڄلی اے سڄݨاں کوں ملݨ۔ بزرگ آہدے ہن، ٻڈھڑی بھیݨ کوں آندا ݙٹھے ٻڈھڑے بھرا، ضعیف بھرا، تھکے ہوئے بھرا، زخمی بھرا۔ اے رت ودھی اس رت۔ پھپھی دے کولوں آ ٻیٹھے، اماں، اماں۔ بی بی آہدی، جی آکھی اماں۔ اماں توں اجازت ݙیویں، میݙی بھیݨ پئی آندی ہے، میں بھیݨ دے رستے تے ونڄ ٻاہواں۔ سیدہ او مر ونڄاں۔ علی دی دھی پتر دی ݙاڑھی چم کے آہدی ہے، سجاد، میکوں اڄ پتہ لڳے بھیݨیں ایویں پیاریاں ہوندیاں۔ بی بی آہدی، ہامی تاں میں وی 18 بھراواں دی بھیݨ۔ آباد ہووو یار، آباد ہووو۔ تساں وسدے ہووو۔ بی بی آکھے، میݙا دریا جو کوئی نہیں۔ اماں او مدینے دی میزبان ہے، اساں شام وچوں آئے ہوئے اوندے مہمان ہیں۔ او جو ملݨ پئی آندی ہے۔ میݙو ݙیکھو بھائی، کجھ نہ آکھو، کجھ نہ آکھو ٻچہ۔ او جو ملݨ پئی آندی ہے، میݙا دل پیا آہدے میں رستے تے ونڄ ٻاہواں۔ علی دی دھی، ہک تاں پوری زندگی میں کوشش کیتی ہے سیدزادیاں دے ناں نہیں چائے۔ چاواں تاں گناہ نہیں، شرم آندا ہے۔ جنہاں دا عباس نوکر سݙویندا ہے۔ ناراض نہ تھئے کرو، چاوو تاں ادب احترام نال چاؤ۔ سݨدے ٻیٹھے ہو نا؟ ادب احترام نال، القاب نال چاؤ۔ ایویں نہ چا ویندے جیویں معلوم تھیندا ہے بھئی۔ سݨدے ٻیٹھے ہو نا؟ اس رنگ نال نہیں، ادب احترام نال نہ چا سڳدے وے۔ ختم قرآن دا ثواب ہے۔ بی بی آکھے، ونڄ تاں سہی، بھیݨ دا استقبال کر، تیکوں سنڄاݨ گھنے تاں مل پوویں۔ تیکوں بھیݨ سنڄاݨ گھنے، مل پوویں۔ وعدہ ایہو کر کے ونڄ، میݙے ملݨ توں پہلے اوکوں علی اکبر دی برچھی تاں نہ ݙسیسیں۔ آباد ہو یار۔ اماں نہ ݙسیساں، اماں نہ ݙسیساں۔ میں پہلے آکھے سیدو سخت میں زندگی چ نہیں پڑھا۔ میݙے لفظاں نال آسو نہ ہر بندے دی مکاݨ ہوسی۔ ٻڈھڑا بھرا، تھکا ہویا بھرا، زخمی بھرا، بیمار بھرا، بھیݨ دے رستے تے آ ٻیٹھے۔ بھیݨ آئی دائیاں دے درمیان۔ چواں پاسوں دائیاں، ادھ اچ آئی بھیݨ، دائیاں قدم روکن۔ بی بی رک ونڄو۔ بی بی آہدی، خیر تاں ہے؟ دائی آکھے، بی بی، جیڑھا رستہ اساں نہیں گھدی ویندے ہیں، ہاں، ایں رستے دے اتے کوئی ضعیف آیا ٻیٹھے، کوئی مسافر آیا ٻیٹھے، کوئی مسافر آیا ٻیٹھے۔ تیں سوکھا سݨائے۔ دائی آکھے، بی بی، توں ہیں عباس دی بھتریجی، توں اتھائیں رک ونڄ، اساں ویندی ہیں، ایکوں رستے توں اٹھیندی ہیں، جیلے رستہ چھوڑ ݙیسی وت گزر ویسوں۔ بزرگ آہدے ہن، سڄݨ کوں 100 کوہ تے تکلیف ہووے۔ سڄݨ کوں 100 کوہ تے تکلیف ہووے، ݙوجھے سڄݨ کوں دل مجبور کریندے۔ کریندے۔ سوکھا نہیں وی سݨا۔ علی اکبر دی بھیݨ ہولے ہولے آکھے، دائی ونڄ تاں سہی۔ اوندے نال الواویں تاں ہولے ہولے۔ اوندے نال الواویں تاں ہولے ہولے۔ بی بی آہدی، اٹھی پووے نا، اوکوں اٹھاویں تاں ہولے ہولے۔ دائی آکھے، بی بی نہ اٹھے تاں؟ بی بی آکھے، مجبور نہ کرے۔ کیوں سئیݨ؟ بی بی آہدی، جئیں ویلے دا تیں آکھے نا، کوئی مسافر آیا ٻیٹھے۔ علی اکبر دی بھیݨ آہدی، اوہی ویلے دا میݙے جگر اچ درد پیا تھیندا ہے، متاں کوئی میݙا تھکا ہویا بھرا ہووے۔ آباد ہو، آباد ہو، متاں کوئی میں اجڑی دا تھکا ہویا بھرا ہووے۔ تہاݙے ٻچڑے جیون، تساں آباد رہو۔ بھیݨ رک ڳئی، دائی ٹری ہے، کولوں آ کھڑی ہے۔ تھکݨ شرط نہیں۔ تھک پوسو تاں میں اتھیں دعا چا منگساں۔ میں ٻہوں تھکا ہویاں، سیداں دا حکم پورا کر کے پڑھدا پیاں۔ دائی ٹری ہے، کولوں آئی ہے، مسافر، میݙا سلام۔ میݙے امام ہولے ہولے آکھیا، علی اکبر دی بھیݨ دی دائی، میݙا سلام۔ اچھا، جیڑھا ڄاݨدا ہووے، جیڑھا نہ سنڄاݨدا ہووے، مسافر آہدے۔ پردیسی، مسافر۔ جیڑھا سنڄاݨدا ہووے، او ناں چیندے نا۔ ایویں۔ دائی آکھیا، مسافر میݙا سلام۔ امام آکھیا، علی اکبر دی بھیݨ دی دائی میݙا سلام۔ دائی ایویں عبرت نال ݙیکھ کے آہدی، میکوں ڄاݨدا ہیں؟ میݙے امام آکھیا، ڄاݨدا ہیم تاں نہ چاہیم، توں علی اکبر دی بھیݨ دی دائی نہ ہیں۔ دائی آہدی، ناراض نہ ہوویں، میں تیکوں نہیں سنڄاتا۔ میݙے امام آکھے، تیݙا قصور نہیں۔ دائی آکھے، او کیویں؟ میݙے امام آہدے، جݙݨ دا لٹا نا، جݙݨ دا اڄڑا، ہݨ تاں میکوں رشتہ دار نہیں سنڄݨیندے، توں تاں دائی ہیں۔ آباد رہویں، آباد ہوویں، آباد ہوویں، میکوں سڄݨ نہیں سنڄݨیندے، توں دائی ہیں۔ ایہو لفظ صحیح کڈھ کے ذرا میݙو ݙیکھو، سݨائے۔ ہر ذاکر عالم آکھے، اتھوں خون آ۔ سیدزادہ ایویں اتھوں۔ بزرگاں آکھیا، اے لتھن تے اتھوں خون۔ اے کنڈ زخمی آئی، سر زخمی آ، اکھیں چ خون آ۔ قسماں میں چایاں کݙاں نہیں۔ ایہو جملہ ٻہوں اوکھا ہے۔ سیداؤ، دائی انہاں زخماں دا نہیں پچھیا۔ توں بیمار ہیں؟ توں بیمار ہیں؟ امام آکھیا، بیمار ہاں۔ دائی آہدی، بیماری دا ناں؟ ایں بیماری دا ناں؟ میݙے امام آکھیا، ایکوں غیرت آہدن۔ آباد ہوویں، آباد ہوویں، آباد ہوویں۔ دائی آکھے، ایں بیماری دا ناں؟ میݙے امام آکھے، غیرت۔ دائی آکھے، کتھوں لڳی ہئی؟ میݙے امام آکھے، بازار۔ دائی آکھے، بازار تیݙا کوئی نقصان تھئے؟ سید ٹھڈا صاحب ورگے آکھے، انہاں اکھیں نال میں ماء بازار ٹردی ݙیہدا ریہاں۔ انہاں اکھیں نال میں اپݨی ماء کوں بدمعاشاں دے رش اچ چادر منگدا ݙیہدا ریہاں۔ غیرت دا مریض ہاں، جگر مک ڳئے، کہیں مستور دی لٹی ہوئی چادر کوں ٻیٹھا رونداں۔ آباد رہویں، آباد رہویں، تساں وسدے رہو۔ تے دائی آکھے، توں ہی بیمار ہیں۔ او علی اکبر دی بھیݨ ہے۔ اوندی ݙاݙی دا جنازہ راتی چوا۔ میݙے امام آکھے، میݙی ݙاݙی دی راتی چوا۔ توں بیمار ہیں، او پردہ دار ہے، اے ناراض نہ ہووے۔ ناراض نہ ہووے، تھوڑی جئی دیر رستہ چھوڑ ݙے۔ او سڄݨاں کوں ملݨ ویندی پئی ہے۔ جئیں لے گزر ونڄے، وت جیویں مرضی آوی ٻیٹھا رہوے۔ میݙے امام ہولے ہولے آکھے، دائی، 10 محرم توں گھن کے ایں ہݨ آلے ٹائم تک، میݙے امام آکھے، میں اپݨی مرضی نال اڄ آ ٻیٹھاں۔ میں اپݨی مرضی نال اڄ آ ٻیٹھاں، نہیں ٻہݨ ݙیندی، اڳے ٻہندا ہم لوکاں دی مرضی نال، سمدا ہم لوکاں دی مرضی نال، ٹردا ہم لوک اپݨی مرضی نال۔ پردے توں واقف ہاں، غیرت دا مریض ہاں، جگر مک ڳئے۔ برقعے کوں رت ودا رونداں، اٹھی میں سنگدا نہ۔ جیڑھا میکوں اتھاں ٻلہا ڳئے، او پھوپھیاں دو ول ڳئے۔ میں اتھائیں والاں دا پردہ بݨینداں۔ توں ونڄ اوکوں آکھ گزر ونڄے۔ دائی پچھاں ٹری ہے، ہک اکھ پنج سیڑھاں۔ علی اکبر دی بھیݨ آہدے، ایں روائی؟ دائی آہدے، ایں نہیں روایا، ایندے ݙکھاں روائے۔ او کیویں بی بی؟ دائی آہدی ہے، میں ایندی کنڈ دو ݙیہدی ہم، زخمی ہئی۔ میں ایندے سر دو ݙیہدی ہم، زخمی ہئی۔ لوک پاݨی روندے، خون ٻیٹھا روندا۔ میں جو آکھے رستہ چھوڑ، میکوں آہدا بیمار ہاں۔ میکوں بازار کھا ڳئن، دربار کھا ڳئن، اٹھی میں سنگدا نہ۔ والاں دا پردہ بݨائی ٻیٹھے، بی بی گزر ڄلو۔ سݨسیں جملہ؟ جیڑھے جوان ٻیٹھن، بزرگ آہدے ہن، ڳل سݨ کے علی اکبر دی بھیݨ دے ہتھوں سوٹی ڈھہہ پئی ہے۔ ایویں دائی دو ݙیکھ کے آہدے، دائی اچا تاں ناوی الایا۔ اوندے نال اچا تاں ناوی۔ نہ سئیں، میں ݙیہدی رہی ہاں، اوندی غربت تے روندی رہی ہاں۔ والاں دا پردہ بݨائی ٻیٹھے، گزر ڄلو۔ ٻڈھڑے بھرا، ٻالاں دا پردہ بݨائے۔ ضعیف بھیݨ سوٹی دا آسرا گھدے۔ جیلے نالوں آئی اے، دائیاں کوں آہدی اے، او بیمار اے، میں عباس دی بھتریجی ہاں۔ او اٹھی نہیں سڳدا، ساݙا حق بݨدے رستہ چھوڑ کے گزر ونڄو۔ غیرت آلیو، اکبر دی بھیݨ رستہ چھوڑ کے ابالے قدم جا کے گزر ڳئی ہے، یا ٻڈھڑے بھرا دی دید بھیݨ دی کنڈ تے، کنڈ تے لڳی ہے۔ بھرا جیݙے غریب ہوون، بھیݨیں دی ٹور بھراواں توں نہیں لکدی۔ میݙا امام بھیݨ دی کنڈ تے ݙیکھ کے ویدا جھل جھل ٹریا۔ آہدا ویدا جیندی تانگھ تے توں پئی وینی ایں، تیݙا اکبر کوئی نہیں ہے۔ سید آہدے ہولے ہولے ٹرے، اکبر کوئی نہیں آیا۔ آباد ہوویں، آباد ہوویں، آباد ہوویں۔ ہولے ہولے ٹرے آ، جیندی تانگھ تے توں ٻالی پئی وینی ایں، اکبر کوئی نہیں آیا۔ بھرا رت روندا رہیا ہے، بھیݨ گزر ڳئی، اتھائیں ساہی کڈھ گھنو۔ بچین 12۔ کتنیاں؟ 120 چوں 12۔ 11 رلے ٻیٹھین، 11 چھاں تے ٻیٹھین۔ 11 رلے ٻیٹھین، 11 چھاں تے ٻیٹھین۔ جیڑھی 12ویں آئی، نہ کہیں دے رلے نہ چھاں تے، ہکلی دھپ تے ٻیٹھی۔ کہیں ویلے جھولی بݨیندی آئی، کہیں ویلے جھولی ونڄیندی آئی، کہیں ویلے ٻڈھڑی دھی دو روندی آئی، کہیں ویلے کربلا دو روندی آئی۔ ہولے ہولے آہدی آئی، اصغر بھیݨ ملݨ آئی آئی، او میں وی جھولی چھنڈے کے ول آئی آں۔ آباد ہوویں، آباد ہوویں، آباد ہوویں۔ اصغر بھیݨ ملݨ آئی آئی، میں وی جھولی چھنڈے کے ول آئی آں۔ آباد رہویں، آباد رہویں، آباد رہویں۔ پہلے پہلے علی اکبر دی بھیݨ دی دید اوہی تے لڳی جیڑھی دھپ تے آئی۔ دائیاں دو ݙیکھ کے آہدی ہے، میکوں ایویں لڳدا ہے، ایندا کوئی جھولی آلا مارا ڳیا ہے۔ آباد ہوویں۔ انہاں بھیݨاں واسطے میں اڄ دی مجلس پڑھی ہے۔ طاقت نہیں۔ سید دعا کریسن، میں ویݨ پڑھ گھناں۔ ٻڈھڑی دھی، ضعیف دھی، ماں دے سامݨے آݨ کھڑی ہے۔ میݙا لفظ سمجھیسیں تاں تیکوں سمجھ آسی۔ ٻڈھڑی دھی ماں دے سامݨے آݨ کھڑی ہے۔ بی بی ہولے ہولے آہدی ہے، مائی کتھاں لٹی ہے؟ آباد رہویں، لفظ سمجھ آئی وی؟ دھی آکھے، مائی کتھاں لٹی ہے؟ ماں آہدی ہے، جݙاں وطن توں ٹری ہے، کجھ میں اتھائیں لٹی ڳئی ہے۔ کجھ میں اتھائیں لٹی ڳئی ہے۔ دھی آکھے، ٻیا کتھاں لٹی ہے؟ ماں آہدی ہے، جیڑھی اتھوں بچی ہے، میں کربلا آ ڳئی ہاں، میں لٹی ڳئی ہاں۔ آباد ہوویں، آباد ہوویں۔ دھی آہدی ہے، ٻیا کتھاں لٹی ہے؟ ماں آہدی ہے، جیڑھی اتھوں بچی ہے، کربلا اچوں بچی ہے، میں شام دے زندان اچ لٹی ڳئی ہاں۔ شام دے زندان اچ لٹی ڳئی ہاں۔ ہݨ جیندا پتھر دا جگر ہے، میں اوں بندے دی اکھ دا ضامن۔ دھی آکھے، ٻیا کتھاں لٹی ہے؟ ٻیا جیڑھی شام اچوں بچی ہے، کتھاں لٹی ہے؟ ماں ہولے ہولے آکھے، اتھائیں لٹی ہے۔ او تیݙے شہر آئی ہیں تے لٹی ڳئی ہیں۔ دھی آکھے امان آ ڳئی، اتھاں کوئی نہیں لٹیندا۔ ماء آہدی اتھاں ہی لٹی ہیں، تیݙیاں اکھیں دے روزے لٹی ہیں۔ دھی آہدی میݙیاں اکھیں دے روزے کیویں لٹی ہیں؟ ماء آہدی جیندی تانگھ تے میں اتھوں جیندی ول آئی ہاں۔ آہدی جیکوں میں ملݨ آئی ہاں، کھڑی وی میݙے روزی ہے، سنڄاݨیندی جو نہیں پئی ہے۔ آباد رہویں، آباد رہویں۔ آہدی کھڑی وی میݙے سامݨے، ݙیہدی وی میݙے کھڑی ہے، لٹی ڳئی ہے۔ میکوں سنڄاݨیندی جو نہیں پئی۔ آباد رہویں، آباد رہویں، آباد رہویں۔ کھڑی وی میݙے سامݨے، ݙیہدی وی میݙو کھڑی ہے۔ میں لٹی ڳئی ہاں، میکوں سنڄاݨیندی جو نہیں۔ دھی ہولے ہولے آکھے، کیکوں ملݨ آئیں؟ کیکوں ملݨ آئیں؟ ماء ٻیٹھی آہدی ہے، میں تیکوں ملݨ آئی ہاں۔ دھی آہدی ہے، میݙی کے لڳدی ہیں جو میکوں ملݨ آئی ہیں؟ بی بی آہدی ہے، جݙاں وطن تے ہوندی ہیں، میں توں ہی میکوں اماں سݙیندی ہیں۔ آباد رہویں، آباد رہویں، آباد رہویں۔ بی بی مٹی تے ٻہہ کے آہدی ہے، اللہ واسطے رضا، میݙی کیڑھی امڑی ہے؟ ماء ݙوہیں ٻاہیں ودھا کے آہدی ہے، ڳل لا بھیݨ، سلام ݙیندی آئی۔ آہدی آوی چنڳی قسمت آوی، اٹھ توں لہہ ڳئی ہے۔ آہدی آئی میکوں شام دی گرمی کھا ڳئی ہے۔ آباد رہو، آباد رہو، آباد رہو، آباد رہو۔ تہاݙے ٻچڑے جیون۔ اکبر دی بھیݨ مٹی تے ٻہہ ڳئی ہے۔ دائیاں دے تے ٹر ڄلیے سڄݨاں کوں ملݨ، ٹر ڄلیے سڄݨاں کوں، ٹر ڄلیے سڄݨاں کوں ملݨ۔ بزرگ آہدے ہن، ٻڈھڑی بھیݨ کوں آندا ݙٹھے ٻڈھڑے بھرا، ضعیف بھرا، تھکے ہوئے بھرا، زخمی بھرا۔ اے رت ودھی اس رت۔ پھپھی دے کولوں آ ٻیٹھے، اماں، اماں۔ بی بی آہدی، جی آکھی اماں۔ اماں توں اجازت ݙیویں، میݙی بھیݨ پئی آندی ہے، میں بھیݨ دے رستے تے ونڄ ٻہواں۔ سیدہ او مر ونڄاں۔ علی دی دھی پتر دی ݙاڑھی چم کے آہدی، سجاد، میکوں اڄ پتہ لڳے بھیݨیں ایویں پیاریاں ہوندیاں۔ بی بی آہدی، ہامی تاں میں وی 18 بھراواں دی بھیݨ۔ آباد ہووو یار، آباد ہووو۔ تساں وسدے ہووو۔ بی بی آکھے، میݙا دریا جو کوئی نہیں۔ اماں او مدینے دی میزبان ہے، اساں شام وچوں آئے ہوئے اوندے مہمان ہیں۔ او جو ملݨ پئی آندی ہے۔ میݙو ݙیکھو بھائی، کجھ نہ آکھو، کجھ نہ آکھو ٻچہ۔ او جو ملݨ پئی آندی ہے، میݙا دل پیا آہدے میں رستے تے ونڄ ٻہواں۔ علی دی دھی، ہک تاں پوری زندگی میں کوشش کیتی ہے سیدزادیاں دے ناں نہیں چائے۔ چاواں تاں گناہ نہیں، شرم آندا ہے۔ جنہاں دا عباس نوکر سݙویندا ہے۔ ناراض نہ تھئے کرو، چاوو تاں ادب احترام نال چاؤ۔ سݨدے ٻیٹھے ہو نا؟ ادب احترام نال، القاب نال چاؤ۔ ایویں نہ چا ویندے جیویں معلوم تھیندا ہے بھئی۔ سݨدے ٻیٹھے ہو نا؟ اس رنگ نال نہیں، ادب احترام نال نہ چا سڳدے وے۔ ختم قرآن دا ثواب ہے۔ بی بی آکھے، ونڄ تاں سہی، بھیݨ دا استقبال کر، تیکوں سنڄاݨ گھنے تاں مل پوویں۔ تیکوں بھیݨ سنڄاݨ گھنے، مل پوویں۔ وعدہ ایہو کر کے ونڄ، میݙے ملݨ توں پہلے اوکوں علی اکبر دی برچھی تاں نہ ݙسیسیں۔ آباد ہو یار۔ اماں نہ ݙسیساں، اماں نہ ݙسیساں۔ میں پہلے آکھے سیدو سخت میں زندگی چ نہیں پڑھا۔ میݙے لفظاں نال آسو نہ ہر بندے دی مکاݨ ہوسی۔ ٻڈھڑا بھرا، تھکا ہویا بھرا، زخمی بھرا، بیمار بھرا، بھیݨ دے رستے تے آ ٻیٹھے۔ بھیݨ آئی دائیاں دے درمیان۔ چواں پاسوں دائیاں، ادھ اچ آئی بھیݨ، دائیاں قدم روکن، بی بی رک ونڄو۔ بی بی آہدی، خیر تاں ہے؟ دائی آکھے، بی بی، جیڑھا رستہ اساں نہیں کیتی ویندے، ہاں، ایں رستے دے اتے کوئی ضعیف آیا ٻیٹھے، کوئی مسافر آیا ٻیٹھے، کوئی مسافر آیا ٻیٹھے، تیں سوکھا سݨائے۔ دائی آکھے، بی بی، توں ہیں عباس دی بھتریجی، توں اتھائیں رک ونڄ، اساں ویندیاں ایکوں رستے توں اٹھیندیاں، جیلے رستہ چھوڑ ݙیسی وت گزر ویسوں۔ بزرگ آہدے ہن، سڄݨ کوں 100 کوہ تے تکلیف ہووے۔ سڄݨ کوں 100 کوہ تے تکلیف ہووے، ݙوجھے سڄݨ کوں دل مجبور کریندے۔ کریندے۔ سوکھا نوی سݨا۔ علی اکبر دی بھیݨ ہولے ہولے آکھے، دائی ونڄ تاں سہی۔ اوندے نال الواویں تاں ہولے ہولے۔ اوندے نال الواویں تاں ہولے ہولے۔ بی بی آہدی اٹھی پووے نا، اوکوں اٹھاویں تاں ہولے ہولے۔ دائی آکھے، بی بی نہ اٹھے تاں؟ بی بی آکھے، مجبور نہ کریں۔ کیوں سئیݨ؟ بی بی آہدی، جئیں ویلے دا تیں آکھے نا، کوئی مسافر آیا ٻیٹھے۔ علی اکبر دی بھیݨ آہدی، اونہی ویلے دا میݙے جگر اچ درد پیا تھیندا ہے، متاں کوئی میݙا تھکا ہویا بھرا ہووے۔ آباد ہو، آباد ہو، متاں کوئی میں اڄڑی دا تھکا ہویا بھرا ہووے۔ تہاݙے ٻچڑے جیون، تساں آباد رہو۔ بھیݨ رک ڳئی، دائی ٹری ہے، کولوں آ کھڑی ہے۔ تھکݨ شرط نہیں۔ تھک پوسو تاں میں اتھیں دعا چا منگساں۔ میں ٻہوں تھکا ہویاں، سیداں دا حکم پورا کر کے پڑھدا پیاں۔ دائی ٹری ہے، کولوں آئی ہے، مسافر، میݙا سلام۔ میݙے امام ہولے ہولے آکھیا، علی اکبر دی بھیݨ دی دائی، میݙا سلام۔ اچھا، جیڑھا ڄاݨدا ہووے، جیڑھا نہ سنڄاݨدا ہووے، مسافر آہدے۔ پردیسی، مسافر۔ جیڑھا سنڄاݨدا ہووے، او ناں چیندے نا۔ ایویں دائی آکھے، مسافر میݙا سلام۔ امام آکھے، علی اکبر دی بھیݨ دی دائی، میݙا سلام۔ دائی ایویں عبرت نال ݙیکھ کے آہدی، میکوں ڄاݨدا ہیں؟ میݙے امام آکھے، ڄاݨدا ہیم تاں ناں چایم، توں علی اکبر دی بھیݨ دی دائی نہ ہیں۔ دائی آہدی، ناراض نہ ہوویں، میں تیکوں نہیں سنڄاتا۔ میݙے امام آکھے، تیݙا قصور نہیں۔ دائی آکھے، او کیویں؟ میݙے امام آہدے، جݙݨ دا لٹا نا، جݙݨ دا اڄڑا، ہݨ تاں میکوں رشتہ دار نہیں سنڄݨیندے، توں تاں دائی ہیں۔ آباد رہویں، آباد ہوویں، آباد ہوویں، میکوں سڄݨ نہیں سنڄݨیندے، توں دائی ہیں۔ ایہو لفظ سائیں کڈھ کے ذرا میݙو ݙیکھو سݨائے۔ ہر ذاکر عالم آکھے اتھوں خون آ۔ سیدزادہ ایویں اتھوں۔ بزرگاں آکھیا اے لتھن تے اتھوں خون۔ اے کنڈ زخمی آئی، سر زخمی آ، اکھیں چ خون آ۔ قسماں میں چایاں کݙاں نیں۔ ایہو جملہ ٻہوں اوکھا ہے۔ سیداؤ، دائی انہاں زخماں دا نہیں پچھیا۔ توں بیمار ہیں؟ توں بیمار ہیں؟ امام آکھے بیمار ہاں۔ دائی آہدی بیماری دا ناں، ایں بیماری دا ناں؟ میݙے امام آکھے ایکوں غیرت آہدن۔ آباد ہوویں، آباد ہوویں، آباد ہوویں۔ دائی آکھے ایں بیماری دا ناں؟ میݙے امام آکھے غیرت۔ دائی آکھے کتھوں لڳی ہئی؟ میݙے امام آکھے بازار۔ دائی آکھے بازار تیݙا کوئی نقصان ݙے؟ سید ٹھڈا ساہ بھر کے آکھے، انہاں اکھیں نال میں ماء بازار ٹردی ݙیہدا ریہاں۔ انہاں اکھیں نال میں اپݨی ماء کوں بدمعاشاں دے رش اچ چادر منگدا ݙیہدا ریہاں۔ غیرت دا مریض ہاں، جگر مک ڳئے، کہیں مستور دی لٹی ہوئی چادر کوں ٻیٹھا رونداں۔ آباد رہویں، آباد رہویں، تساں وسدے رہو۔ تے دائی آکھے، توں ہی بیمار ہیں۔ او علی اکبر دی بھیݨ ہے۔ اوندی ݙاݙی دا جنازہ راتی چوا۔ میرے امام آکھے، میری ݙاݙی دی راتی چوا۔ توں بیمار ہیں، او پردہ دار ہے، اے ناراض نہ ہووے۔ ناراض نہ ہووے، تھوڑی جی دیر رستہ چھوڑ ݙے۔ او سڄݨاں کوں ملݨ ویندی پئی ہے۔ جئیں لے گزر ونڄے، وت جیویں مرضی آوی ٻیٹھا رہوے۔ میرے امام ہولے ہولے آکھے، دائی، 10 محرم توں گھن کے ایں ہݨ آلے ٹائم تک، میرے امام آکھے، میں اپݨی مرضی نال اڄ آ ٻیٹھاں۔ میں اپݨی مرضی نال اڄ آ ٻیٹھاں، نہیں ٻہݨ ݙیندی، اڳے ٻہندا ہم لوکاں دی مرضی نال، سمدا ہم لوکاں دی مرضی نال، ٹردا ہم لوک اپݨی مرضی نال۔ پردے توں واقف ہاں، غیرت دا مریض ہاں، جگر مک ڳئیم۔ برقعے کوں رت ودا رونداں، اٹھی میں سنگدا نہ۔ جیڑھا میکوں اتھاں ٻلہا ڳئے، او پھوپھیاں دو ول ڳئے۔ میں اتھائیں والاں دا پردہ بݨینداں۔ توں ونڄ اوکوں آکھ گزر ونڄے۔ دائی پچھاں ٹری ہے، ہک اکھ پنج سیڑھاں۔ علی اکبر دی بھیݨ آہدے، ایں روائی؟ دائی آہدے، ایں نہیں روایا، ایندے ݙکھاں روائے۔ او کیویں بی بی؟ دائی آہدی ہے، میں ایندی کنڈ دو ݙیہدی ہم، زخمی ہئی۔ میں ایندے سر دو ݙیہدی ہم، زخمی ہئی۔ لوک پاݨی روندے، خون ٻیٹھا روندا۔ میں جو آکھے رستہ چھوڑ، میکوں آہدا بیمار ہاں۔ میکوں بازار کھا ڳئن، دربار کھا ڳئن، اٹھی میں سنگدا نہ۔ والاں دا پردہ بݨائی ٻیٹھے، بی بی گزر ڄلو۔ سݨسیں جملہ؟ جیڑھے جوان ٻیٹھن، بزرگ آہدے ہن، ڳل سݨ کے علی اکبر دی بھیݨ دے ہتھوں سوٹی ڈھہہ پئی ہے۔ ایویں دائی دو ݙیکھ کے آہدے، دائی اچا تاں ناوی الایا۔ اوندے نال اچا تاں ناوی۔ نہ سئیں، میں ݙیہدی رہی ہاں، اوندی غربت تے روندی رہی ہاں۔ والاں دا پردہ بݨائی ٻیٹھے، گزر ڄلو۔ ٻڈھڑے بھرا والاں دا پردہ بݨائے، ضعیف بھیݨ سوٹی دا آسرا گھدے۔ جیلے نالوں آئی ہے، دائیاں کوں آہدی ہے، او بیمار ہے، میں عباس دی بھتریجی ہاں۔ او اٹھی نہیں سڳدا، ساݙا حق بݨدے رستہ چھوڑ کے گزر ونڄو۔ غیرت آلیو، اکبر دی بھیݨ رستہ چھوڑ کے اٻاہلے قدم چا کے گزر ڳئی ہے، یا ٻڈھڑے بھرا دی دید بھیݨ دی کنڈ تے، کنڈ تے لڳی ہے۔ بھرا جیݙے غریب ہوون، بھیݨیں دی ٹور بھراواں توں نہیں لکدی۔ میݙا امام بھیݨ دی کنڈ دو ݙیکھ کے ٻیٹھا آہدے، جھل جھل ٹریا۔ آہدا ٻیٹھا، جیندی تانگھ تے توں پئی ویندی ہیں، تیݙا اکبر کوئی نہیں ہے۔ سید آہدے، ہولے ہولے ٹرے، اکبر کوئی نہیں آیا۔ آباد ہوویں، آباد ہوویں، آباد ہوویں۔ ہولے ہولے ٹرے آ، جیندی تانگھ تے توں ٻالی پئی ویندی ہیں، اکبر کوئی نہیں آیا۔ بھرا رت روندا رہیا ہے، بھیݨ گزر ڳئی۔ اتھائیں ساہی کڈھ گھنو۔ بچین 12۔ کتنیاں؟ 120 چوں 12۔ 11 رلے ٻیٹھین، 11 چھاں تے ٻیٹھین۔ 11 رلے ٻیٹھین، 11 چھاں تے ٻیٹھین۔ جیڑھی 12ویں آئی، نہ کہیں دے رلے نہ چھاں تے، ہکلی دھپ تے ٻیٹھی۔ کہیں ویلے جھولی بݨیندی ہئی، کہیں ویلے جھولی کہیں ویلے ٻڈھڑی دھی دے روندی ہئی، کہیں ویلے کربلا دے روندی ہئی۔ ہولے ہولے آہدی ہئی، اصغر، بھیݨ ملݨ آئی ہئی۔ او میں وی جھولی چھنڈے کے ول آئی ہاں۔ آباد ہوویں، آباد ہوویں، آباد ہوویں۔ اصغر، بھیݨ ملݨ آئی ہئی، میں وی جھولی چھنڈے کے ول آئی ہاں۔ آباد رہویں، آباد رہویں، آباد رہویں۔ پہلے پہلے علی اکبر دی بھیݨ دی دید اوہی تے لڳی جیڑھی دھپ تے ہئی۔ دائیاں دے ݙیکھ کے آہدی ہے، میکوں ایویں لڳدا ہے ایندا کوئی جھولی آلا مارا ڳیا ہے۔ آباد ہوویں۔ انہاں بھیݨاں واسطے میں اڄ دی مجلس پڑھی ہے۔ طاقت نہیں، سید دعا کریسن، میں ویݨ پڑھ گھناں۔ ٻڈھڑی دھی، ضعیف دھی، ماں دے سامݨے آݨ کھڑی ہے۔ میرا لفظ سمجھیسیں تاں تیکوں سمجھ آسی۔ ٻڈھڑی دھی ماں دے سامݨے آݨ کھڑی ہے۔ بی بی ہولے ہولے آہدی ہے، مائی کتھاں لٹی ہے؟ آباد رہویں، لفظ سمجھ آئی وی؟ دھی آکھے، مائی کتھاں لٹی ہے؟ ماں آہدی ہے، جݙاں وطن توں ٹری ہے، کجھ میں اتھائیں لٹی ڳئی ہے۔ کجھ میں اتھائیں لٹی ڳئی ہے۔ دھی آکھے، ٻیا کتھاں لٹی ہے؟ ماں آہدی ہے، جیڑھی اتھوں بچی ہے، میں کربلا ڳئی ہاں، میں لٹی ڳئی ہاں۔ آباد ہوویں، آباد ہوویں۔ دھی آہدی ہے، ٻیا کتھاں لٹی ہے؟ ماں آہدی ہے، جیڑھی اتھوں بچی ہے، کربلا اچوں بچی ہاں، میں شام دے زندان اچ لٹی ڳئی ہاں۔ شام دے زندان اچ لٹی ڳئی ہاں۔ ہݨ جیندا پتھر دا جگر ہے، میں اوں بندے دی اکھ دا ضامن۔ دھی آکھے، ٻیا کتھاں لٹی ہے؟ ٻیا جیڑھی شام اچوں بچی ہے، کتھاں لٹی ہے؟ ماں ہولے ہولے آکھے، اتھائیں لٹی ہے۔ تیݙے شہر آئی ہاں تے لٹی ڳئی ہے۔ دھی آکھے، اللہ مان آ، اتھاں کوئی نہیں لٹیندا۔ ماں آہدی، اتھائیں لٹی ہے، تیݙیاں اکھیں دے روزے لٹی ہے۔ دھی آہدی، میݙیاں اکھیں دے روزے کیویں لٹی ہے؟ ماں آہدی، جیندی تانگھ تے میں اتھوں جیندی ول آئی ہاں۔ آہدی، جیکوں میں ملݨ آئی ہاں، کھڑی وی میݙے روہندی ہے، سنڄݨیندی جو نہیں پئی ہے۔ آباد رہویں، آباد رہویں۔ آہدی، کھڑی وی میݙے سامݨے، ݙیہدی وی میݙے کھڑی ہے، لٹی ڳئی ہے۔ میکوں سنڄݨیندی جو نہیں پئی۔ آباد رہویں، آباد رہویں، آباد رہویں۔ کھڑی وی میݙے سامݨے، ݙیہدی وی میݙو کھڑی ہے۔ میں لٹی ڳئی ہاں، میکوں سنڄݨیندی جو نہیں۔ دھی ہولے ہولے آکھے، کیکوں ملݨ آئی؟ کیکوں ملݨ آئی؟ ماں ٻیٹھی آہدی ہے، میں تیکوں ملݨ آئی ہاں۔ دھی آہدی ہے، میݙی کے لڳدی ہے جو میکوں ملݨ آئی ہے؟ بی بی آہدی ہے، جݙاں وطن تے ہوندی ہے، میں توں ہی میکوں اماں سݙیندی ہے۔ آباد رہویں، آباد رہویں، آباد رہویں۔ بی بی مٹی تے ٻہہ کے آہدی ہے، اللہ واسطے رضا، میݙی کیڑھی امڑی ہے؟ ماں ݙوہیں ٻاہیں ودھا کے آہدی ہے، ڳل لا، بھیݨ سلام ݙیندی ہئی۔ آہدی ہئی، چنڳی قسمت آئی، اٹھ توں لہہ ڳئی ہے۔ آہدی ہئی، میکوں شام دی گرمی کھا ڳئی ہے۔ آباد رہو، آباد رہو، آباد رہو، آباد رہو۔ تہاݙے ٻچڑے جیون۔ اکبر دی بھیݨ مٹی تے ٻہہ ڳئی ہے۔ دائیاں دو سمجھ نہیں آندی، بی بی کیڑھی ڳل دی سمجھ نہیں آندی۔ بی بی اچا ویݨ کر کے آہدی ہے، کیوں اللہ، بے اولاداں کوں اولاد، بے رزقاں کوں رزق، بیماراں کوں شفا۔ ماتم حسین۔